هذا مكان مو وديتك تحط لك بنزينات للمولده. ابوش احكي وياك. يمه خبر مو زين. شنو سلامات ان شاء الله من علم. كاظميه خابرتني، سعديه ماتت. الحمد لله. لا تبكي وياك شو لا سعديه. لا تبكي. هاي المرة زينة، هاي المرة زينة. لا تبكي يمه. دائما تبكي وياك، انت شلون بلا قلب؟ خطيه. خطيه واحد عيد وجابه الله. ليش؟ اقول لك يا فلوس وهاي. هاي ياها اللي جت. من عيب؟ الله يسعدك. هلا. شلونك خيي؟ شلونك؟ جبت خبر بتشي؟ اي ماتت السعديه. ها؟ يا قال لك؟ news. شرقية news قال لك. يلا يلا عوفها عوفها يلا بشرقية. سهلة بس ال MP3 وين ال MP3؟ يلا ال MP3 من عيب. شنو يا حارة هي طافية كهرباء. بدعينا عليك يا سعدية. رتبي لله قطع. كانوا من نفس الرحلة هي وسعدية. اي يا ام العلوم ايام تسوي سلف وتضحك على الوالد ما البت فيش شوية شنو هذبين شص. اكو ضمي حبيبتي. هلا حبيبي. شلونك؟ هلا بن عيم. شلونك انت بعد روح؟ والله مشتاقت لك هواي. وانا اكثر والله. اقول لك امك الغبرة شلونها زينة؟ حكيت على ابوي هم احلى من ابوك. اقول لك شنو بالله حكيت امك على موضوع number ثاني. والله يا نعيم امي تقول خليه يجي من الباب وهلا بي، انت جيبها لك وتعال بالحلال. يا جسمي يطب من شباك. انت حرك رايك غبر وتفكر غير تفكير، امي تقول خليه يجينا وهلا بي. وليش ما هاي منين اجي اطب من شباك يعني؟ خلنا نمشي لا تجينا امي وتلقفنا. لا تجي لا تجي امك طيب بوسه طيب بوسه. تقرب تقرب ما اشغل. هولك يا عيني، ايش عندك هنا؟ انا كم مرة قلت لك تعال ودق الباب، واحنا حتى بابنا باردة ما يحتاج تدق، ها؟ وانت شو تسوي هنا؟ دايما ها؟ تمشي طب قدامي، يلا يلا شاب سالفة سالفات. انا اليوم روح صايرة تراب. تبكي تبوعي ابو شعري ما تبكي. اليوم روح صايرة تراب. عليش عليش تقيلي عليش. والسوق لا طبعا نسوان. خلاص وخر شنو هاي؟ وين جاي؟ انا صايرة تراب ومثل الذبيحة بيد قصار. خلاص بكام مش عندك خلي بس نسوان هنا. اطرت المبالغ تمام. انا مثل الذبيحة بيد قصاب ولكن ما تولي من الغياب ذا باب زماني. بعد بعد كذا كذا قوم ننطم قوم تستاهل. قولات زينة ام العين قولات زينة. خلاص خاطرك شنو كل ساعة طبيت؟ ايه اجل اسمع عم العلوم. اشتغلت ام العين. اشتغلت شارد هي. عينني عينني. ياك. يوم اللي بالمغيس فرحناها. ها تستاهل. يوم اللي بالمغيس فرحناها. سوينا سوينا. حلينا شعره ودليكنا. كافي خالتك صلى خالتك بعد خالتك. يوم اللي بالمغيس فرحناها. سوينا. حلينا شعره ودليكناها. يلا لا طيح هيك حلوة والمغسله تعذبت فيها. اي ما ضاع الدجاج ما ضاع عاونني. حلوة والمعزبه تعذبت فيها. يلا كان بس ايش قاعد من العين تعبتينا فعول. ايه استريح استريح استريح. وين المعزبات؟ والله والدي شنو لا ما لا زقنبوت بس ما تتشم فرق دجاج. انت كم العزة كم يا بس لو بدات تلوفت بس تدور شيء. هو يلامون بيش ما طلقوش. ام العين سالفة طول طلقيت بعد معاه شلون ما كان. السفر هيك سفري. بروح اخوك واجري اجري ام العين. لوقيها ذكرتها باخوها وراح تنعم. انا ضعني الولي من بعيد جبته. يا ابن ما اركض وراه وما لحقته. نسيحة انت ساعد على رجلي. شنو هي تتغارين مني؟ انا زعقت من بعيد شفته. يا ام نعيمه. ولك واركض وراه وما لحقته، يا من قليتاني اخته. انا بالعباس ما تبرون مني. بسك ام نعيم خو راسك. يلا يا راسي جا الغدا جابوا. تستاهل تستاهل. جابوا السفرة. لا بعد عده، انا بعد. عندك 300، يلا قوم. تعبنا ترى، تعبنا ام نعيم. والله لا تعبين النسوان. على كيفك ويانا راحت ما انا. هاي ما في. سمع على الحكي، سمع على الحكي مع الامه. ايه. اي لا تصير لوبيه. ايه توخرا هيك سوى لنا طريق. طيب كان فرق طهر. يلا. طيب. وحبايب هميشه. الباب سدنا. حبايب هميشه. بجاته بجاته. وعجايل عصر عيد منشر. بدو الحلقه. حبايب. الباب سدنا. حبايب هميشه. ريد واحدة جديدة جديدة. وينخونا انت اول مي. ينخونا ينخونا ينخونا. سمعنا هاي، سمعنا. سمعنا سمعنا سمعنا. على عناد عمات ذبن فلك خالات. هاي منا عماته ومنا خالاته. القتها بس هاي بس ما كسبت. هاي ترى هاي جرك ام العلوم. الله اكبر. ذهب ساوي شمولي. الله.